так страны не занимали столько первых мест. Это только японцев удавалось там по 3 медали выигрывать. اکنون با مایدان برای مقام سوم و مدالی برنجی نماینده جمهوری تاجیکستان رسول واقف و ورزشگری وان تیچل از جمهوری بلژیا با مایدان میبراید. Ну давайте, Владимир Николаевич, теперь продолжим наш, наверное, все-таки репортаж и будем говорить, как наш соперник сейчас. Вот это вот действующий чемпион Европы последнего вот этого 2008 года. Расул с ним встречался в Гамбурге за выход в финал на Суперкубка мира в феврале месяце. Ну и там тоже с помощью судей Ван Тичелт выиграл эту схватку. Вообще весовая категория 73 килограмма для Европы оказалась такой самой сложной. Я вам могу сказать, вот из этой весовой категории не отобрался второй призер Европы Уимацу, японец испанский. Расул тоже с ним боролся, выиграл у него. Не отобрался чемпион мира 2005 года венгр Браун, не набрал рейтинговых очков, не набрал рейтинговых очков призер Олимпиады прошлогодней Георгиев из Болгарии. То есть эта весовая категория самая сложная была с дзюдо среди всех весовых категорий. Даже если вспомним на чемпионате мира, у Расула было 71 человек весь, когда он боролся. И больше 200 стран принимало участие в этом чемпионате мира. Поэтому эта схватка как бы принципиальная для нас. Мы хотели, естественно, медаль взять и главное обыграть его уже такой в честной борьбе, без предвзятого судейства. И даже я заметил, что Ван Тичелт был не готов к такой борьбе. Он думал, что он опять у Расула легко выиграет. Вот, и потом он даже после схватки сказал, говорит, Расул очень сильный, ну как по-английски, very strong sportsman. Здесь тоже опять же тактика возобладает. У него опасная левая сторона у Ван Тичела. И вы сейчас обратите внимание, я когда секундирую все время требую, чтобы Расул начинал захват с левой стороны. Вот смотрите, у него сейчас будет опять борьба. Вот опять он левой рукой взял левое плечо. Естественно, уже Ван Тичел, вот он, видите, левой рукой пытается взять свои захваты, а они не доходят. Рука-то Расула останавливает. Это тактические решения. بله بینندگان عزیز اینجا حالا سبقتی حل کننده است. اگر این لحظه ما با تاریخ 17 ساله ورزش تاجیک نظر افکنیم، چندین مرتبه ورزشکاران تاجیک در بازی‌های گوناگون المپی اشتراک کردند، ولی تا امروز یگان ورزشگری تاجیک این قله بلندی ورزش را فتح نکرده است. یعنی به مدال المپی بعد از بین رفتن جمهوری شوروی یگان دستپروری ورزش تاجیک کامیاب نگردیده است. اگر رسول تواند بر این ورزشگری کشوری بلژیا غلبه به دست بیارد، میتواند صاحب مدال المپی گردد و همین طریق او در تاریخ ورزش تاجیک، در تاریخ کشوری صاحب استقلال نخستین ورزشگری می باشد که یعنی با چنین عنوانی بلندی ورزشی سرفراز می گردد. و این البته کوشش های پدر و مادر و برادران و همچنین مربی است. پدرش رسول باقیف چمپیون چندی کاراته جمهوری تاجیکستان، رستم اشتراکچی بازی‌های المپیاد اتلانتا و همچنین علیشیر دارنده جایزه بلندی چمپیونی چمپیونات آسیا در جمهوری مغولستان می باشد. و همچنین خودی رسول چمپیون جهان در بخش کورش، دارنده مدال برنجی چمپیونات جهان در سال 2007 با گوشین طرز جودو، چمپیون چندین کاراته جمهوری تاجیکستان است. و البته این رسول باید چمپیون بازی‌های المپی میشه. اینجا یک اصولی خیلی هم زیبا و ببینیم رفیق مرکز با این پرتافتی خیلی هم زیبا که از طرف رسول اجرا گردید. البته باید بهای بلند داده شد و تو فرجامی رقابت وقت خیلی هم کم مانده است و رسول باید از امکانیت‌های در دست داشته
تا آخر باید استفاده کنید. اینجا ورزشگری بلژیک کوشش میکند که اقلا یگون اصول اقلا اصولی لات دادن رو استفاده برد، ولی رسول با آسانی از این وضعیت برآمد. و شما چونی که دیدید در همه رقابت ها بسیار هم با روحیه بلندی وطن دوستی و با تکنیکی بلندی خود بسیار مخلصانی ورزشی عالم رو او به حیرت آورد. و اینجا چند مخبرانی شبکه‌های گوناگون تلویزیونی عالم از جمله کشوری آلمان هستند، همچنین نمایندگی فرانسه هستند که در صحبت اینجا یک آگاهی و نمایندگی بلژیک داده میشد. آنها رسول رو الکی از مسابقات جام جهان، جام اروپا میشناسند و خیلی هم مثل ما آنها نیز امروز مخلصی میکنند. این البته از هنری والای خودی رسول شهادت میدهد و آنها نیز ابراز داشتند که چمپیونی اساسی این بازی ها این رسول باقیف است، چون اصلا او با تکنیکی بلند و چونی که مربی او قید کردند یگون حریف او نمیداند که رسول با کدام طرف که در گشتیم. این خیلی هم مهم است، یکی با طرف چپ دیگری با طرف راست کار میکنند و رسول باشد به هر دو طرف. اینجا میتواند حالا رسول اصولی خفه دادن رو استفاده کنند و همین طریق تکنیکی رسول نسبت به حریفش بویتر است و امکانیتی ورزشگری تاجیک چون که اینجا نشان میدهد تا فرجام رقابت 9 ثانیه کمتر از 9 ثانیه وقت مانده است و بشوپا برتری دست پر اینجا باز یک بار دیگر و اینجا فکر میکنم امتیازی کوکو و ولادیمیر نیکولایویچ با خورسندی خیلی هم زیاد این پرتوف این استفاده اصول و فرجام وقت اساسی انجام یافت و اکنون ما میتوانیم گوییم که اینجا رسول از تمامی امکانیت هایی داشته به طور وسیع در این سبقت استفاده کرد و همین طریق البته امروز باز البته حالا داوران نمیدونم چی خلاصه به هر صورت پرتافت آخرین او این غلبه است، غلبه و مدال برنجی به دارنده جایزه سوم در چمپیونات جهان رسول باقیف و همین طریق در تاریخ 17 سالی استقلالت جمهوری تاجیکستان باری نخست به دستپروری مکتب ورزشی ناحیه رودکی رسول باقیف میسر گردید که با گرفتن عنوان جایزه‌داری بازی المپیک مشرف گردد. این خورسندی ولادیمیر نیکولایویچ چمینوف است که او را تبریک میکند، چون که ولادیمیر نیکولایویچ چندین سال است که کلا خود را به ورزش و به این کاری نهایت نیک و پرشرف بخشیده است. اینجا اصولهای تکراری استفاده اصولهای رسول است که رسول در حقیقت با هنری والای خود توانست نام و منزلت کشوری عزیزمان را در عالم باز هم مشهور نماید. ولادیمیر نیکولایویچ خورسندی الچمینوف و این اظهار تشکر برای یعنی تمامی زحمت ها برای همه آن چیزهایی که امروز برای آدمیت خداوند داده است و امروز رسول باقیف یعنی برای رسول باقیف امروز چنین امکانیت و چنین دستگیری مخصوص پرزیدنتی محترم جناب عالی امام علی رحمان که چندی مراتبه در یعنی برآمدهای خود اویدی رسول باقیف و عموما ورزشگران تاجیک نخستین مدال برای ورزشگران تاجیک، نخستین قدمی استوار برای رقابت‌های در پیش ایستاده برای دریافت باز کشورهای بسیار نامدار عالم غلبه کند و اینجا پرزیدنتی جمهوری آذربایجان غالبان را با گل مخصوص رسول را این لحظه تبریک کرده ایستادند و большой радость для азербайджанского народа. Это да, радость, гордость для страны. Это он прекрасно понимает, что это очень большой труд. Вот в течение 4 лет человек идет к Олимпиаде, и, естественно, этот труд должен хорошо вознаграждаться. Я, например, знаю, что просто личный президент каждому олимпийскому чемпиону дает $1 000 000.
кроме правительства, Олимпийского комитета. Это чемпионом, да, действительно. Бале. Он заслужил, он страну прославил. Это надо всегда поощрять. Таких людей, скажем, маловато всегда.